ہلو، سبحان اللہ۔ مہمان جتنے آئے نا، سارے واسطے قابل دید ہی وے، لیکن ہکا گزارش ہے، میں وݙا اوکھا آیا، راہ، پل، قریشی موڑ سارا بند ہئی، وݙے اوکھے پتہ نہیں دیہاتاں جو جھاڳ جھاڳ کے اساں اتھاں ایویں آئے کھڑے ہاں، ساکوں پتہ ہے تے سارے اللہ کوں پتہ ہے۔ تہاݙی توجہ میرے کن راہوے، جݙے ولا ولا تساں ایݙے آلے ݙیہدے وے تے ساݙے ہاں تے ایویں میں چھریاں لڳدی۔ تساں ساݙے کن ݙیکھو، اساں جو ایݙی منزل مار کے تہاݙے کن آئے ہیں۔ اساں چند منٹاں دے مہمان ہیں، ول زندگی دے میلے، پتہ نہیں ولا ملاقاتاں تھیون نہ تھیون، زندگی شودی دا کیڑھا پتہ۔ نبی دے عشق دا ہک بند ݙیوݨا چاہنا، ودا ݙاڑھی نال ٻوہاریاں ݙیوے، میݙے آقا دا نگران ہئی ٻڈھڑا، عمر زیادی ہس پر پختہ ہس ایمان۔ مدینے، اتھاں ونڄ کے میں عرفان، ہک سئیں فرمائے آل وچوں او فارس دا سلمان۔ اور شالا عاشق عشق آباد رہی۔ ہلو، سبحان اللہ۔ میرے آقا مکہ فتح کیتا، جناب بلال حبشی کعبے دی چھت تے چڑھے تے اذان ݙتی۔ نبی دے صحابہ ݙٹھا، او بلال جیڑھا منڈیاں اچ وکدا ہا، رنگ دا کالا ہا، جیندی کوئی قدر و قیمت نہ ہا۔